بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. طلب الأعزاء، هذا هو الجزء الثاني من محاضرة Osteology of the Head اللي اتكلمنا فيها وراح نكمل فيها حديثنا عن Bones of the Skull. في مراجعة سريعة للمحاضرة السابقة، هذا عبارة عن Anterior View of the Skull. كنا شفنا فيه Frontal Bone، شفنا فيه Nasal Bones right and left nasal bones، شفنا الـ inferior nasal conchae، شفنا الـ vomer forming part of the nasal septum، شفنا right and left maxillae، شفنا الـ mandible، والمندبل راح نتكلم عنه بالتفصيل في كملحق في المحاضرة الخاصة بالـ ear، شفنا كمان الـ ethmoid bone forming the upper part of the nasal septum with superior and middle conchae of the lateral walls of the nose. في شفنا ايضا الزيجوماتيك bone، هاي الزيجوماتيك bone بنشوفها في anterior في lateral views of the skull. في lateral view of the skull شفنا ال parietal bone والoccipital bone، وشفنا ايضا طبعا الاوكسيبيتال بون بتبين اوضح في posterior view of the skull والفيتشرز الموجودة عليها النيوكال لاينز والاكسترنال اوكسيبيتال بروتيوبرانس اند كريست. شفنا temporal بون باجزائها المختلفة، squamous part، zygomatic process، tympanic part، styloid process، mastoid process، وجوه الكرينيال كافيتي في petrous part of temporal bone. اليوم إن شاء الله راح نتكلم عن بقية views of the skull، راح نتكلم عن inferior view of the skull، بعد هيك ناخذ transverse section through the calvaria through the upper part of the cranium to show the cranial cavity. This is an inferior view of the skull with the mandible removed and the following bones appear in an inferior view of the skull from anterior to posterior: the maxillae right and left maxillae with intermaxillary suture in between, the right and left palatine bones with the interpalatine suture in between, also the vomer which forms the lower part of the nasal, lower bony part of the nasal septum, and the bone in yellow which is the sphenoid bone. واضح من السفينويد بون، جزء من البادي اوف سفينويد، هذول بنسميهم تيريجويد بروسيسز اوف سفينويد بون. اللي ميديال بنسميه ميديال تيريجويد بليت، واللي لاترال بنسميه لاترال تيريجويد بليت. وايضا في عندي هنا الجريتر وينجز اوف سفينويد اللي بنشوفهم على الانفيريور، بنشوفهم ايضا في اللاترال فيو اوف ذا سكال. بعد كده نيجي لورا بنلاقي temporal bones موجودة بالpetrous part of temporal bone، the styloid process والmastoid process والzygomatic arch وجزء من التيمبانيك part، وفي الأخير في عندي الoccipital bone بأجزائها المختلفة with the big foramen magnum located within the occipital bone of the skull. نبدأ من البداية، في عندي الـ hard palate anteriorly which is formed in its anterior two thirds، هاي هذا الحد الفاصل، هذا اللي بنسميه palato maxillary suture، suture الفاصل بين المجزيلي والـ palatine bones. هذا الـ anterior two thirds of the hard palate is formed by the right and left maxillae, palatal processes of the maxillae. And the posterior one third of the hard palate is formed by the horizontal plates of palatine bones. طبعا في عندي هنا anteriorly incisive fossa، وهذا incisive fossa بيطلع منها nerve vessels، هذا النيرف بنسميه nasal palatine nerve والvessels spheno palatine vessels. لورا posterolateral على palatine bones في عندي ال greater and lesser palatine foramina. The greater and lesser palatine foramina transmit the greater and lesser palatine nerves and vessels. هنا واضع عندي المكزيلاري تيث اللي بنسميهم الأبر تيث،
والتيث بتتكون من ايش؟ في الادلتس بتتكون من two central incisors قواطع مركزية، وبتكون من two lateral incisors. بعد كده في عندي two canines right and left انياب. بعد كده في عندي ال first والsecond premolars، يعني العدد البريمولرز 4، 2 في كل جهة، اللي هم اللي بسموهم الضواحك. بعدك الطواحن أو الطواحين أو الضروس بنسميهم المولر تيث، هم الفيرست والسكند والثيرد مولر تيث، والثيرد مولر هو الويزدم توث أو طحونة العقل اللي هي بتطلع في عمر العشرينات أو بعد ذلك. السفينويد بون which forms the central part of the inferior view of the skull. Sphenoid bone is a single bone and it has the following parts. هذه الصورة كيف جاي؟ هذه عبارة عن posterior view of the sphenoid bone. Posterior view of the sphenoid bone. كيف بدنا نعرف؟ بنقول إنه the lesser wings of sphenoid بكونوا anterior والgreater greater wings بكونوا posterior. Pterygoid plates بكونوا posterior and inferior. عندي هنا ال body of sphenoid، وال body of sphenoid جزء ال inferior surface تبعه بشوفه في ال inferior view، لكن ال superior surface forms the central or median part of the middle cranial fossa لما ناخد ال cranial cavity. بعدك في عندي زي ما حكينا ال body of sphenoid، ولو كسرنا هذه البون بنلاقي جوا البادي اوف سفينويد سفينويد اير سيلز، وبالتالي بيكتمل عدد البارانيزال ساينسز حكينا موجودين في الفرونتال ماكسيلاري اثمويد اند لاستلي سفينويد بون. ذيس ار ذا تيريجويد بروسيسز، ذا ميديال تيريجويد بليت اند ذا لاترال تيريجويد بليت. هاي برضو صورة تانية بتوضح لي السفينويد بون، هاي البادي اوف سفينويد، هاي السفينويد اير سيلز، هاي الميديال اند لاترال تيريجويد بليتس، هاي الليسر وينجز وهي الجريتر وينجز اوف سفينويد. في عندي فورامين مهم بكون موجود في الجريتر وينج اوف سفينويد اسمه فورامين روتاندم، وهذا الفورامين روتاندم يعني راوندد فورامين. Foramen rotundum transmits the maxillary division of the trigeminal nerve. وإذا متذكرين من المحاضرة السابقة شفنا إنه الفورامن روتندم بيفتح برا السكال برا الكرينيال كافيتي في التيريجوبالاتاين فوسة، لأنه المكسيلاري نيرف بيكون جوا الكرينيال كافيتي بيعدي من الفورامن روتندم وبيطلع تحت على التيريجوبالاتاين فوسة، عشان إله الفانكشن تبعته مرتبطة بالتيريجوبالاتاين جانجليون الموجودة في التيريجوبالاتاين فوسا. هذه عبارة عن كاديفيريك فيو showing the structure of the sphenoid bone زي ما حكينا. بدنا نحكي بس انه between the lesser wing of sphenoid and the greater wing of sphenoid في عندي فيشر، هذا الفيشر يعني slit like opening. This fissure is called superior orbital fissure and it transmits several important structures زي ما راح نحكي كمان شوية إن شاء الله. مرة تانية هذه الـ isolated sphenoid bone. في anterior view of the sphenoid bone بنشوف عندي الـ lesser wings of sphenoid ظهرين، وضع عندي هنا الـ superior orbital fissure كنا نتكلم عنه قبل شوية، وهي الـ pterygoid plates موجودين أيضا. لو نيجي نتطلع على الترجويد بليتس، هاي الميديال اند لاترال ترجويد بليتس، والفوسة located between these two plates is called ترجويد فوسة. بعد كده نتكلم عن الليسر وينج، هي موجود الليسر وينج عبارة عن anterior structure، هذا عبارة عن posterior view أو posterior superior view. هاي الليسر وينج وهاي الجريتر وينج الجزء الكبير هذا اللي تحت ده الجريتر وينج، الفورامن روتاندم شفناه، وفي فورامن تحت الفورامن روتاندم مباشرة دي بنسميها تيريجويد كانال. هاي تيريجويد كانال فورامن روتاندم، هاي تيريجويد كانال موجود. هيك بضل بعض الفيتشرز المتعلقة بالسفينويد بون بنشوفها
في superior view from within the cranial cavity. طيب what are the foramina seen in an inferior view of the skull؟ تكلمنا عن أول اثنين هي incisive foramen transmitting the nasopalatine nerve and sphenopalatine vessels, greater and lesser palatine foramina transmitting greater and lesser palatine nerves and vessels. بعدك نروح على الميدل بارت طبعا في السفينويد بون في عندي الفورامين اوفال اسمه فورامين اوفال because it is oval in shape. The foramen oval transmits the mandibular division of the trigeminal nerve. The trigeminal nerve اللي هو الفيفث cranial nerve is divided اسمه trigeminal يعني ثلاثي الفروع. It is composed of three divisions. Maxillary division, mandibular division and ophthalmic division. Ophthalmic division بنعتبره الفيرست ديفيجن شكل بنرمز له V1 V اللي هي 5 بالروماني. بعد هيك في عندي ال V2 وال maxillary division of the trigeminal nerve. بعد هيك ال mandibular division اللي هو V3 مباشرة posterolateral للفورامين اوفال في عندي فورامين سباينوزم. It is so called because it is related to the spine of sphenoid bone. الفورامين سباينوزم transmits an important artery اللي هو الميدل مينينجيال artery. الميدل مينينجيال artery من الذكرينو أيوة هو اللي الانتيريور ديفيجن منه related للانر سيرفيس اوف ذا تيريون. ميديال للفورامين اوفال في عندي فورامين المارجن تبعها بكون لاسيريتد. لاسيريتد يعني معروج هيك عشان هيك بنسميها فورامين لاسيرم. وصراحه انه في الليفينج هيومن بنلاقي انه الفورامين لاسيرم مسكر من تحت يعني في الانفيريور فيو. لو انا بطلع على سكال في شخص حي راح الاقي ان الفورامين لاسيرم مسدود من تحت ب cartilaginous disc. نيجي posterior شوية في عندي الكاروتيد فورامين. إيش بعدي من الكاروتيد فورامين؟ excellent internal carotid artery ومعاه sympathetic plexus. هدول رايحين يعني ال internal carotid artery branch من ال common carotid artery بدي فوت على ال cranial cavity. how? bypassing through the carotid foramen أو carotid canal. posterior لا الكاروتيد فورامين في عندي الجوجيولار فورامين. والجوجيولار فورامين بيطلع منه السيجمويد ساينس. سيجمويد ساينس واحد من الديورال فينس ساينسز. والسيجمويد ساينس مجرد ما يطلع يعني عند حدود المارجنز اوف ذا جوجيولار فورامين بصير اسمه انترنال جوجيولار فين. بصير اسمه انترنال جوجيولار فين. الان برضو في عندي الانفيريور بتروسال ساينس. هذا واحد من الديورال فينس ساينسز موجودين جوا الكرينيال كافيتي لكنه بيطلع برا الفورامين برا الجوجيولار فورامين عشان يعمل الدرينج في الانترنال جوجيولار فين. بوسترولاترال للجوجيولار فورامين في عندي فورامين صغير موجود between the styloid and mastoid processes and it is called stylomastoid foramen. The stylomastoid foramen transmits the facial nerve. الفيشال نيرف بيطلع من الكرينيال كافيتي عن طريق انه يطلع من الستايلوماستويد فورامين then it passes forward بيخش جوا الباروتيد جلاند. هذا الجدول بيلخص لي كل الاكسترنال فورامينا اوف ذا سكال. هاي الفورامينا اللي بنشوفها في الانتيريور فيو اوف ذا سكال سوبرا اوربيتال فورامين بيعدي منها السوبرا اوربيتال نيرف اند فيسلز. Infraorbital foramen في المجزلة كانت بعد من الinfraorbital nerve and vessels. Mental foramen هذه موجودة على المانديبل على البادي اوف ذا مانديبل راح ناخدها مع المانديبل بيعدي منها mental nerve and vessels. في lateral view of the skull بشوف زيجوماتيكو facial وزيجوماتيكو temporal foramina وبيعدي منها nerves and vessels. In the superior view of the skull بشوف parietal foramen on either side of the sagittal suture بيعدي منها emissary veins. الinferior view of the skull بيظهر فيه كتير فورامينا وهذا انعكاس للفورامينا الموجودة جوا الكرينيال cavity يعني من الكرينيال view. بلاقي انه في عندي incisive فورامينا nasopalatine nerve and sphenopalatine vessels. greater palatine foramen with lesser palatine
فورامينا بيعدي منها لجريتر بالاتاين نيرفز اند فيسلز على نفس اسم الفورامينا. التيريجويد كانال بيعدي منها التيريجويد نيرف اند فيسلز. الفورامين اوفال بيعدي منها المانديبولار نيرف، حكيت لكم V3 يعني الثيرد ديفيجن اوف ذا تريجيمينال نيرف رقم 5. فورامين سباينوزا ميدل مينينجيال ارتري، فورامين لاسيرام فيلد وذ كارتليج. يعني بعض الكتب بيحكي انه بيعدي منها شويه سمول مينينجيال برانشز داخل على الكرينيال كافيتي. كاروتيد كانال بعد من الانترنال كاروتيد ارتري اند نيرف بلكسس حواليه الفورامين ماجنا which is the largest foramen seen in the inferior view of the skull. الفورامين ماجنا بيعدي منها طبعا عند حدود الفورامين ماجنا the termination of the medulla oblongata and the beginning of the spinal cord، او بالعكس termination of the spinal cord and beginning of the medulla oblongata. Whether we are tracing the ascending or descending tracts and nerve fibers. في vertebral arteries و nerve plexuses. Anterior spinal artery و two posterior spinal arteries. Roots of the accessory nerve و cranial nerve رقم 11. والمننجيس اللي بتكون حوالين the spinal cord. Namely pia mater, arachnoid and dura mater. الكوندايلر كانال راح نشوفه كمان شوية، فيها إيميشري بعدي منها إيميشري فينز. والهايبوغلوسال كانال بتكون برضو قريبة من الأوكسيبيتال كوندايلز بعدي منها الهايبوغلوسال نيرف and vessels. الهايبوغلوسال نيرف is the 12th cranial nerve. الجوجولار فورامين بعدي منها الانترنال جوجولار فين and inferior بتروسال ساينس اللي بصب فيه. وأخيرا ستايلوماستويد فورامين بيعدي منه الفيشيال نيرف اللي هو السيفنث كرينيال نيرف، لانه الفيشيال نيرف راح يغذي لي المسلز اوف ذا فيس وبالتالي لازم يطلع من الكرينيال كافيتي ويتجه باتجاه الفيس. طيب نتكلم الان عن كرينيال كافيتي. الكرينيال كافيتي موجود او سراوندد باي ذا نيورو كرينيوم اللي هو الابر بارت اوف ذا سكال للكرينيال بونز. في عندي حاجة اسمها vault of the skull. vault هو superior part of the cranium والbase of the skull is the inferior wall أو inferior surface of the cranium. لما أجي أنا أعمل transverse section through the skull in the region of the neurocranium، هيك بقى أنا بأفصل ال upper part of the cranial bones اللي بيسميه vault of the skull. لما اطلع على الفولت اوف ذا سكال من الداخل بلاقي في عندي هنا ميد لاين جروف، هذا الجروف ريليتد تو ذا سوبيريور ساجيتال ساينس. سوبيريور ساجيتال ساينس واحد من الديورال فينس ساينس. على جانبي هذا الجروف بشوف شويه نيوميرس سمول ديبريشنز بسميها جرانيولار فوفيولي. الجرانيولار فوفيولي هدول ريليتد تو اراكنويد فيلاي اذا مذكرين او اراكنويد جرانيوليشن اللي عباره عن اكستنشن من الاراكنويد ماتر انتو ذا سوبيريور ساجيتال ساينس فور درينج اوف ذا سيريبروسباينال فلويد. في عندي برضو امبريشنز هنا امبريشن فور او جروف فور ذا انتيريور ديفيجن اوف ذا ميدل مينينجيال ارتري، وهدول عباره عن جروبس فور the posterior division of the middle meningeal artery. طبعا هاي الفرونتال بون واضحه وهي الكورونال سوتشر وهي التو باريتال بونز وهي في عندي الاوكسيبيتال بون واللامدويد سوتشر which unites the occipital bone to the two parietal bones. لما نيجي عاد نطلع على الكرينيال كافيتي من superior view بنلاقي انه الكرينيال كافيتي فور ديسكريبتيف بيربوسز بقسمه الى انتيريور كرينيال فوسا، ميدل كرينيال فوسا اند بوستيريور كرينيال فوسا. كل واحده من هدول المناطق لها باوندريز لها حدود، وما طبعا قلنا لكم فور ديسكريبتيف بيربوسز ولها كونتنتس. This is a superior view of the base of the skull. يعني احنا موجودين جوا الكرينيال كافيتي. وجدنا انه الكرينيال كافيتي مقسم الى anterior cranial fossa. والانتيريور كرينيال فوسا محددة بالposterior boundary تبعها محدد باللون البينك.
فهيك في عندي الميدل كرينيال فوسة، الميدل كرينيال فوسة محددة باللون الأزرق، والبوستيريور كرينيال فوسة المنطقة اللي هي بوستيريور للخط الأورانج، هذه كلها بنسميها بوستيريور كرينيال فوسة. الانتيريور كرينيال فوسة الانتيريور is bounded anteriorly by the posterior aspect of frontal bone زي ما احنا شايفين، و posteriorly by the margin of the lesser wing of sphenoid. هي lesser wing of sphenoid. طب في midline ما فيش lesser wing of sphenoid، في هنا sulcus موجود هنا، هذا السلكس بنسميه pre-chiasmatic sulcus أو sulcus chiasmaticus. تمام. في midline anteriorly في عندي frontal crest which gives attachment for the falx cerebri، واحد medial extensions أو medial folds. The floor of the anterior cranial fossa is made by the orbital plate of frontal bone laterally. وفي midline في عندي the cribriform plate of ethmoid، إذا متذكرين cribriform plate of ethmoid. So زي ما حكينا anteriorly اللي هو the inner surface of frontal bone، anterior posterior surface of frontal bone inner surface. في midline anterior في عندي crest هنا بنسميه frontal crest for attachment to falx cerebri. laterally برضو frontal bone. posteriorly lesser wing of sphenoid lesser wing of sphenoid posteriorly. في midline في عندي هنا sulcus، هذا sulcus بنسميه sulcus chiasmaticus. بصير في طبعا crossing of the right and left optic nerves، بيعملوا لي حاجة اسمها optic كيازم. The floor طبعا ايش المحتويات تبعت الانتيريو كرينيال فوسة، موجود فيها الفرونتال لوبس of right and left cerebral hemispheres. The floor of the anterior cranial fossa is made laterally by the orbital plates of frontal bones زي ما حكي المحاضرة السابقة، والميديان بارت اللي هو المخرم هذا عبارة عن cribriform plates of ethmoid، وفي النص في الكريستاجالي which also gives attachment for the falx cerebri. The cribriform plate of ethmoid related هنا لا structure بنسميه olfactory bulbs، والolfactory bulbs هي اللي بتستقبل الolfactory nerve fibers اللي جاياها من الolfactory epithelium of the nose. في medical application related للanterior cranial fossa لو صار في عندي fractures involving the bones of the anterior cranial fossa، رقم واحد لو صار في عندي كسر في cribriform plate of ethmoid وbleeding، راح ينزل bleeding على النوز يعمل لي epistaxis bleeding from the nose. لو صار في عندي injury للmeninges leakage of cerebrospinal fluid into the nose بعمل لي cerebrospinal fluid rhinorrhea. نتيجة bleeding وزيادة pressure behind the eyes بصير forward protrusion of the eyes sign called exophthalmos. bleeding أو ecchymosis الدم اللي بيكون زي الكدمات هيك متجمع حوالين ال eyes بيعطيني يعني ساين بنسميه راكونز ساين، زي عيون الراكون بكون حواليها لون اسود. if the frontal air sinus is involved حيكون في عندي hemorrhage واكيوميليشن اوف بلاد within the frontal sinus. زي ما عارفين في communication بين الساينس وبين النيزل كافيتي فيؤدي الى bleeding into the nose. طيب نتكلم الآن عن الميدل كرينيال فوسة. الميدل كرينيال فوسة extends from طبعا anteriorly bounded by the lesser wings of sphenoid والposterior boundary of the anterior cranial fossa مع الكيازماتيك sulcus، وposteriorly لو superior border of petrous part of temporal bone. The contents of the medial cranial fossa هي temporal lobes of the cerebral hemispheres. لما نتكلم عن the floor of the medial cranial fossa بنقول انه
الميديان بارت. هاي الميديان بارت is formed by the body of sphenoid. body of sphenoid وعليه مجموعة من الفيتشرز راح نحكي عليها كمان شوية. ولاترالي lateral parts في عندي lesser wings of sphenoid يدوب posterior margin تبعتها. superior borders of petrous part of temporal bone هدول الانتيرو والposterior boundaries. والفلور معمول بالsquamous part of temporal bone باللون الازرق وسوري باللون الاخضر. والgreater wings of sphenoid باللون الاصفر وجزء من الparietal bones باللون الموف او اللون الازرق. اذا الفلور او البونز forming the floor in the lateral part of the middle cranial fossa from medial to lateral greater wing of sphenoid. بعد هيك السكويمس and anterior surface of petrous part of temporal bones زائد الparietal bones. هذه السلايد بتوضح لي الفورامينا الموجودة في الميدل كرينيال فوسة وهي الأكثر عددا مقارنة بالأنتيريور والبوستيريور كرينيال فوسة. السفينويد بون فيها ما يلي: في الليسر وينجز في عندي أوبتيك كانال. الأوبتيك كانال ترانسميتس أوبتيك نير and أوفثالميك آرتري. الأوبتيك نير جاي من الآي والأوفثالميك آرتري متفرع من الانترنال كاروتيد ارتري ورايح يغذي لي الاي ستراكشرز. سوبيريور اوربيتال فيشر شفناه موجود بتوين ذا ليسر اند جريتر وينجز اوف سفينويد، يعني مش موجود في الليسر ولا موجود في الجريتر وانما بين الاثنين. بيفوت منه مجموعه من الاستراكشرز المهمه لاكريمال اند فرونتال، وهدول الاثنين نيرفز عباره عن برانشز اوف ذا اوفثالميك ديفيجن اوف ذا تريجيمينال نيرف الخامس، والتروكليار نيرف اللي هو العصب المخي الرابع، والسوبيريور اوفثالميك فين. كمان من السوبيريور اوربيتال فيشر بيعدي لي الابديوسنت اللي هو السيكث كرينيال نيرف، الاوكيولوموتور الثيرد كرينيال نيرف، والنيزوسيلياري برانش اوف اوفثالميك ديفيجن اوف ذا تريجيمينال نيرف. الجريتر وينجز فيها الفورامينا التالية: فورامين روتاندا، وحكينا بعد من المكسيلري ديفيجن اوف ذا تريجيمينال نيرف. بوسترولاترال للفورامين روتاندا في عندي فورامين اوفال، بعد منها المانديبولار ديفيجن اوف ذا تريجيمينال نيرف اند ليسر بتروسال نيرف. كل اصول هذه النيرفز راح نتكلم عليها لاحقا ان شاء الله. بعد كده بيجي عندي الفورامين لاسيرام، سوري في عندي الفورامين سباينوزم برضو موجود في الجريتر وينجز، بعد منه الميدل منينجيال ارتري. اخيرا في التيمبورال بون اللي بتشكل جزء من الفلور في عندي فورامين لاسيرام، والفورامين لاسيرام بعد منه الانترنال كاروتيد ارتري. صحيح انا حكيت لكم انه الفورامين لاسيرام في الانفيريور فيو اوف ذا سكال يعني مسكر هو من تحت لكنه مفتوح من فوق. تخيل انه الفورامين لاسيرام عبارة عن vertical cylinder، أسطوانة قائمة مسدودة من تحت بcartilaginous disc، بينما من فوق الinternal carotid artery بيقتحم هذه الأسطوانة من الجانب، وبعدها بيصعد إلى الأعلى، وبالتالي بيظهر من الفتحة العلوية للفورامين لاسيرام وليس له علاقة بالفتحة السفلية. طيب لو جينا اطلعنا على هذا الشيء المهم اللي هو superior view of the right temporal bone، عليها مجموعة من الفيتشرز. هذا ال right temporal bone هاي الزيجوماتيك بروسس، تمام. هاي عندي هنا لما ننزل لتحت هذا الماستويد بروسس، هذا جزء من السكويمس بارت، وهذا عبارة عن الايش؟ عبارة عن البيترس بارت of temporal bone. من الستركتشرز المهمة الموجودة على التب هيك طبعا lateral اوكي وهيك medial. على التب of the petrous part of temporal bone في عندي impression، هذا الimpression for the trigeminal ganglion، ganglion for the trigeminal nerve. بعدها في عندي linear grooves، في عندي groove كبير بس بكون medial، هذا for the greater petrosal nerve، والgreater petrosal nerve هذا branch من الفاشيال. طبعا رقم 6 و4، الأربعة هذه الهياتس تبعته الفتحة، والستة هذا الجروف نفسه. بعدك في عندي a smaller lateral groove for the lesser petrosal nerve which is a branch of the tympanic
بلكسس. بعد كده بيجي في عندي رقم ثلاثة اللي هو arc with eminence، يعني منطقة بارزة مقوسة، واللي خلاها مقوسة لأنه في عندي قناة شبه دائرية موجودة في الميدل إير، هي وين ال وين آسف موجودة في الإنر إير اللي هي مكانها عن الإنر إير تقريبا، يعني تحت البون، وهذه القناة المقوسة لأنها سوبيريور فضغط على البون، والبون يعني بارز into the cranial cavity في هذه المنطقة، عامل لي حاجة اسمها arc with eminence. آخر شغلة اللي هي tegment tympani، tegment tympani اللي هو هذا thin plate of bone اللي بيفصل الميدل كرينيال فوسة عن مين؟ بيفصل الميدل كرينيال فوسة ميلي عن الميدل ear تحتي، ميلي عن الميدل ear. tegment tympani زي ما انتم شايفين ممتد من الأمام إلى الخلف. من الأمام بيشكل لي جزء من الأوديتوري تيوب، الأوديتوري تيوب هي الاستيكيان تيوب اللي بتوصل الميدل إير مع النيزو فارينكس، وهنا الميدل إير كافيتي، إذا يشكل جزء من الروف أوف ذا ميدل إير، وبوستيريورلي يشكل جزء من الروف أوف ذا ماستويد أنترم. الماستويد بروسس فيه برضو إير سيلز وبيفرز منه سوائل تتجمع على الميدل إير، فالروف تبعه او الدايليتد بارت اوف ذا ماستويد انترم بنسميه اوف ذا ماستويد بروسس بنسميه ماستويد انترم. الروف تبعه هو عباره عن تيجمنت تيمباناي. تيجمنت تيمباناي از ا ثين بليت اوف بون سيبريتينج ذا اوديتوري تيوب ميدل اير كافيتي اند ماستويد انترم فروم ذا ميدل كرينيال فوسا. هاي الصوره ثانيه وضع عليها الفيتشرز المختلفه، الهياتس and هياتس for the lesser petrosal nerve هيري جروف تبعها، وهذه هياتس سوري هي الهياتس الصغيرة for the lesser petrosal nerve، وهي هياتس أكبر مع جروف أكبر for the greater petrosal nerve. هاي الفورامين lacerum هي موجود هنا، هذا البتروس part of temporal bone. اوكي الفورامين اوفال هي موجود هنا وراء الفورامين سباينوزا، من قدام الفورامين روتاندم، من قدام لورا في الجريتر وينجز اوف سفينويد روز ار روتاندم اوفال و سباينوزا. هاي تيجمنت تيمباناي هذه عبارة عن anterior view of the anterior view showing the external ear، وهذه هي الميدل ear وهي الانر اير وهي التيجمنت تيمباناي، واضح هنا يشكل لي الروف اوف ذا ماستويد انترم من ورا، بعديك التيمبانيك كافيتي، بعديك الاوديتوري تيوب. This thin plate of bone حكينا separates the middle ear from the middle cranial fossa، وبالتالي اي انفكشن موجود في الميدل اير ممكن يوصل للتيجمنت تيمباناي ومنه يفوت يعمل لي infection of the temporal lobe of the cerebral hemisphere. خلينا الآن نتكلم عن ال internal carotid artery. ال internal carotid artery is one of the two terminal branches of the common carotid artery. The internal carotid artery enters the cranial cavity by passing through the carotid canal. أول ما يطلع من الكاروتيد كانال بيلاقي في وجهه الفورامين لاسيرم، بيفوت it traverses the foramen lacerum يعني بيفوت فيها من الجانب، then it ascends upwards بيكون اسمه طلع من superior opening أو من cranial opening of the foramen lacerum. مجرد ما يطلع من الفورامين لاسيرم it then turns forward بيمشي يعني إلى الأمام forward، بكون هيك على جانبي البادي اوف سفينويد، لان على جانبي البادي اوف سفينويد في عندي واحد من الديورال فينوس ساينس اسمه كافيرنس ساينس. هذا الكافيرنس ساينس عشان يعدي منه الانترنال كاروتيد لازم يخش جوا، هو صحيح مفصول عن البلاد اللي جوا الكافيرنس ساينس لانه مغطى البلاد انكلوز وذين اندوثيليوم، والانترنال كاروتيد ارتري ترافيرسز ذا cavernous sinus ما هو والabducent nerve. مجرد ما يطلع من cavernous sinus it ascends upwards بكون جنب anterior clinoid process، بكون جوا anterior clinoid process وبيعطيني عدة branches جوا cranial cavity. راح نتكلم برضو بالتفصيل لاحقا عن internal carotid artery.
ايش هذه الصورة؟ هذه الصورة جايبين فيها الديورال فولدز. ديورال فولدز احنا بنعرف انهم الديورا ماتر في الكرينيال كافيتي الها تو لايرز، الها اوتر بيريوستيال لاير، هذه اللي هي البيريوستيوم الموجود كفرينج ذا انترنال سيرفيسز اوف كرينيال بونز، وانر مينينجيال لاير اللي عباره عن دنس كونكتيف تيشو لاير. اوكي، الان التو لايرز مع بعضهم الرايت اند ليفت، المينينجيال لايرز بنحكي بينزلوا لتحت وبيعملوا لي هذا السيكل لايك فولد. هذا الفولد بنسميه فالكس سيريبراي، من الميد لاين بينزل لتحت. هذا الفالكس سيريبراي بيكون هيك موجود بين مين ومين؟ بين الرايت اند ليفت سيريبرال هيمسفيرز، بيكون نازل لتحت بين الرايت اند ليفت سيريبرال هيمسفيرز. الفالكس سيريبراي من الامام اتاتشد تو ذا frontal crest and crista galli، posteriorly ماسك على ال upper surface of the tentorium cerebelli. tentorium cerebelli هذا عبارة عن dural fold جاي بالعرض. اوكي، لأن لو جينا طلعنا ايش ال contents of the falx cerebri، حكينا في عندي dural venous sinus، في عندي superior sagittal sinus موجود هنا في ال upper attached margin of the falx cerebri، واللور فري مارجن اوف ذا فالك سيريبراي في عندي inferior sagittal sinus. طيب خلصنا هيك من الفالك سيريبراي. الان الهوريزونتال فولد هذا الموجود هنا هذا بنسميه tentorium cerebelli. tentorium cerebelli بيفصل الاوكسيبيتال لوبس اوف ذا سيريبرام عن السيريبيلم. إذن السيريبيلم وين موجود؟ موجود تحت الفالكس، تحت التنتوريوم سيريبيلاي، والأوكسيبيتال لوبس موجودين في هذه المنطقة فوق التنتوريوم سيريبيلاي. التنتوريوم سيريبيلاي posteriorly attached للأوكسيبيتال بون، وانتيريورلي ماسك في البيتراس بارت اوف تيمبورال بون، وماسك كمان في البوستيريور كلاينويد بروسيسز اوف ذا بودي اوف سفينويد. طيب إذا لاحظنا هنا إنه central part of the tentorium cerebelli is defective، يعني هذه المنطقة free. ليش هذه؟ لأنه to transmit the brain stem، أجزاء البرين ستيم بتعدي من هنا عشان تنزل تحت من foramen magnum وتكمل ك spinal cord. بضل في عندي fold صغير اللي بنسميه falx cerebelli. إذا إحنا شايفينه هنا هاي falx cerebelli عبارة عن فولد صغير موجود تحت التنتوريوم سيريبيلاي، الابر بوردر تبعه ماسك في التنتوريوم سيريبيلاي، واللور بوردر ماسك في البوستيريور مارجن اوف ذا فورامين ماجنم. هذا الفالك سيريبيلاي بيكون موجود بين ذا رايت اند ليفت سيريبيلر هيمسفيرز، بين ذا رايت اند ليفت سيريبيلر هيمسفيرز. اخر شغله في عندي ديافراغما سيلي، ديافراغما سيلي عباره عن فولد من الديورا بكون موجود بين البيتيوتري جلاند وبين السلة تيرسيكا اللي هو الدبريشن الموجود في البادي اوف سفينويد. لو لاحظنا هنا بنشوف الديفرنت ديورال فينوس ساينسز اللي بتكون موجودة في الديورال فولز. زي ما حكينا الفالك سيريبراي فيها السوبيريور ساجيتال ساينس والانفيريور ساجيتال ساينس. عند الاتاتشمنت اوف ذا فالك سيريبراي مع التنتوريوم سيريبلاي في عندي الستريت ساينس، في البوستيريور اتاتشد مارجن اوف ذا تنتوريوم سيريبيلاي في عندي رايت اند ليفت ترانسفيرس ساينسز، والانتيريور اتاتشد مارجن اوف ذا تنتوريوم سيريبيلاي موجود في سوبيريور بتروسال ساينس، موجود في السوبيريور بتروسال ساينس زي ما احنا شايفين. تمام، هي عندي هنا هي مكان البيتيوتري جلاند، في عندي على او البادي اوف سفينويد، على اليمين في عندي الرايت كافيرنس ساينس، وفي عندي هنا ليفت كافيرنس ساينس، وفي عندي تو سمول ساينسز بيوصلوهم مع بعض اللي بنسموهم انتيرير اند بوستيرير انتر كافيرنس ساينسز. وبالتالي اي ستراكشر طالع من هان زي
الانترنال كاروتيد، وبده يروح يوصل لهذه المنطقة لازم يعدي من خلال الكافيرنس ساينس، لأنه ما فيش طريق آخر إنه يعدي منه. هذه الفينز الكتيرة اللي داخلة على الكافيرنس ساينس بتوضح لي الكوميونيكيشن بين ذا كافيرنس ساينس كواحد من الديورال فينس ساينسز وبين الاكسترا كرينيال فينز زي الاوبتالميك والتريجويد بلكسس اوف فين زي ما رح نتكلم برضو لاحقا، وبيبين لي خطورة الكافيرنس ساينس والاسباب اللي ممكن تؤدي الى كافيرنس ساينس ثرومبوسز زي لما يكون هذا الفين درينينج اكسترا كرينيال انفكشن، وهذا الانفكشن يوصل للكافيرنس ساينس ويعمل يعمل فيه انفلاميشن وبعد كده يصير فيه ثرومبوسز اوف بلاد وذ سيريس كومبليكيشنز. الكافيرنس ساينس مش بس الانترنال كاروتيد ارتري هو اللي بيعدي من الكافيرنس ساينس عشان يوصل من البوستيريور او الميدل كرينيال فوسا للانتيريور كرينيال فوسا او الميدل كرينيال فوسا. بنلاقي انه في عندي ستراكشرز موجوده في الوول وفي عندي ستراكشرز بتعدي في within the sinus. هذه الصورة عبارة عن coronal section وبنطلع احنا قاعدين من وراء. هاي عندي الhypophysis البيتيوتري جلاند وهي السلة تيرسيكا هنا وهي body of sphenoid موجود. هاي right and left sides of the body of sphenoid. هاي cavernous sinus. اذا احنا ملاحظين cavernous sinus زي وزي بقية sinuses هي عبارة عن ايش؟ احنا مش قلنا الديورة 2 layers periosteal ومنينجيال ليرز ملزقين على بعض. في بعض المناطق بتنفصل هذه المنينجيال لاير اسف هذه البريوستيال لاير هيها والمنينجيال لاير بتنفصل عنها شويه. لما تنفصل عنها شويه صار في عندي ايش؟ صار في عندي سبيس. هذا السبيس مبطن باندوثيليوم يحتوي على بلاد. هذا اسمه ديورال فينس ساينس لانه مصنوع كومبليتلي بتوين ذا تو لايرز of the dura. لو جينا طلعنا في lateral wall of the cavernous sinus في عندي third cranial nerve oculomotor تحت منه trochlear nerve اللي هو fourth cranial nerve. بعد هيك ophthalmic and maxillary divisions of the trigeminal nerve. جوا اليومن في عندي internal carotid artery وposterolateral منه أو infralateral منه اللي هو abducens nerve اللي هو sixth cranial. طبعا الكاروتيد الانترنال كاروتيد ارتري حواليه سمباثيتك بلكسس. الكاروتيد ارتري والابديوسنت مفصولين عن البلد الموجود جوا لانه الاندوثيليوم درسهم خط متقطع هاي الاندوثيليوم، وبالتالي اصبح البلد ايش موجود جوا الاندوثيليوم اللي هو السمبل سكويرس ابيثيليوم اللي بيعمل لي لايننج للكافيرنس ساينس وكل الفاسكولار شانلز. صورة تانية بتوضح لي هنا بتوضح لي الديافراجماس اللي هاي الديافراجماس اللي الديافراجماس اللي هو الفولد اوف ديورا اللي بيحتوي على البيتيوتري جلاند او الهايبوفيزس سيربراي. وهي عندي هنا كيف التو لايرز انفصلوا عن بعض على جانبي البادي والسفينويد عشان يعملوا لي الكافيرنس ساينس. هاي الستراكشرز في اللاترال وول الثيرد والفورث وتو ديفيجنز من الفيفث كرينيال نير والانترنال كاروتيد وإنفرولاترال منه الأبديوسنت نيرف. برضو صورة كمان بتوضح لي أكثر الكافيرنس ساينس. هاي الهايبوفيزس سيربراي مش ملامسة للبادي أوف سفينويد بيفصلهم عن بعض الديافراجماس اللي هو الفولد من الديورا اللي بيحتوي على البيتيوتري جلاند. هاي الرايت أند ليفت كافيرنس ساينسز هاي النيرفز الموجودين في اللاترال وول أوف ذا كافيرنس ساينس وهي الإنترنال كاروتيد أرتري مع الابديوسنت نيرف ايضا اللي هو بيكون انفرولاترال بيكون within the lumen of the cavernous sinus. طيب لما نتكلم عن الميدل كرينيال فوسا بنقول الميديان بارت از formed by the body of sphenoid. ايش الاجزاء تاعت البادي اوف سفينويد؟ anterior اللي في عندي هذا طبعا كل البادي اوف سفينويد عامل زي سرج الحصان، والسرج تبع الحصان اللي هو الشيء اللي بنحط على ظهر الحصان عشان يقعد عليه الفارس. بنلاقي له من قدام في منطقة مرتفعة شوية عشان تلقى الفارس من قدام، ومن الخلف في برضو منطقة مرتفعة شوية. من الأمام المنطقة المرتفعة هذه بسميها تيوبركيولام سيلي، ومن الخلف المرتفعة بسميها دورسام سيلي. والهدول النتوءات اللي طالعين لاترالي من الدورسام سيلي بسميهم posterior clinoid processes،
وهذه بسميها هايبوفيزيال فوسة. So التوبركلم سيلي مع الهايبوفيزيال فوسة مع الدورسام سيلي مع البوستيريور كلاينويد بروسيسز مع بعضهم بيعملوا لي حاجة بنسميها سلة تيرسيكا أو تركيش سلة اللي هي يعني السدل التركي أو السارج التركي. قدام في عندي الانتيريور كلاينويد بروسيسز ودول اكستنشنز من الليسر وينج اوف سفينويد هان. في عندي البري كازماتيك سالكس او سالكس كازماتيكس او اوبتيك جروف اللي بدك اياه. لاترال الاوبتيك جروف في عندي الاوبتيك كانال اللي تكلمنا عنها قبل شويه وبين الجريتر والليسر وينجز اوف سفينويد سوبيريور اوربيتال فيشر. في الجريتر وينج هي الثلاثه دول فورامن روتاندا فورامن اوفال وفورامن سباينوزم وهذا الجزء بسميه سباين اوف اوف سفينويد بون عشان هيك انا سميتها فورامن سباينوزم. هاي مره تانية الاشياء الملونه باللون الاصفر هذه كلها مع بعضها بتعمل لي سله تيرسيكال وتيوبركلام سيلي والهايبوفيزيال فوسا والدورسام سيلي والبوستيريور كلاينويد بروسيس. Fractures of the middle cranial fossa are common. Why? زي ما شفنا عدد كبير من الفورامينا موجودة في الفلور of the middle cranial fossa وبالتأكيد وجود الفورامينا هذه بيضعف الفلور of the middle cranial fossa وبالتالي بتصبح أكثر عرضة للفراكشر. كونه الميدل cranial fossa related للميدل إير الموجودة هنا في هذا المكان فلي ممكن يصير leakage of cerebrospinal fluid من الاكسترنال اوديتوري ميتس يعني يطلع برا الاير سيربروسباينال فلويد. البلد والسيربروسباينال فلويد ممكن يوصلوا للسفينويد اير ساينس الموجود في البادي اوف سفينويد ومنه الى النوز. كونه في امبورتنت نيرفز بتعدي من الفورامينا الموجوده في الميدل كرينيال فوسا ممكن السيفنث كرينيال نيرف والايث كرينيال نيرف يصير لهم دامج لانهم بيطلعوا من الكرينيال كافيتي باي باسنج ثرو فورامين موجود هنا اسمه انترنال اكوستيك ميتس بعد كده بيمشوا جوا البيتروس بارت اوف تيمبورال بون فممكن الفراكشر لاين يوصل للبيتروس بارت اوف تيمبورال بون. الثيرد والفورث والسيكث كرينيال نيرفز مي بي اولسو دامجد وهم معديين من السوبير اوربيتال فيشر او هم معديين من الكافيرنس ساينس او من اي مكان في الميدل كرينيال فوسا. البوستيريور كرينيال فوسا الانتيريور باوندري تبعها عباره عن السوبيريور بوردر اوف ذا بيتروس بارت اوف تيمبورال بون مع نهايه الدورسام سيلي وهي والفلور تبعها بتكون مينلي من الاوكسيبيتال بون الملونه باللون الازرق جزء والبيتروس بارت اوف تيمبورال بونز وجزء من البارايتال بونز. الفلور زي ما حكينا في مجموعه من الفيتشرز هذه البارتس اوف ذا اوكسيبيتال بون فورمينج ذا فلور اوف ذا بوستيريور كرينيال فوسا. عندي السكويموس بارت هذا وعندي هذا بنسميه كوندايلر بارت وهذا الجزء بنسميه بازيلر بارت. البازيلر بارت اللي هو انتيريور لام الفورامين ماجنم والكوندايلر بارت لاترال الفورامين ماجنم والسكويموس بارت بيكون بوستيريور للفورامين ماجنوم. اذا ملاحظين في السكويموس بارت في عندي برضه بروتيوبرانس هنا هذه بسميها انترنال اوكسيبيتال بروتيوبرانس ممتد منها كريست واصل للفورامين ماجنوم بسميه انترنال اوكسيبيتال كريست ولاترالي في عندي جروفز شالو جروفز فور ذا ترانسفيرس ساينس. ايش الكونتينتس اوف ذا بوستيريور كرينيال فوسا بكل تاكيد ال parts of the hind brain, the cerebellum, والميدلا اوبلونجاتا وال pons parts of the hind brain. طبعا ال roof of the fossa is formed by the tentorium cerebelli اللي هو بيفصل ال hind brain عن ال occipital lobes of the cerebrum. لما نيجي نطلع على الفورامينا الموجودة في البوستيريور كرينيال فوسا عندي فورامين ماجنم حكينا بيعدي من الميدلا وبلونجاتا مع المينينجيس الانتيريور اند بوستيريور سباينال ارتريز فيرتبرال ارتريز بليكسسز نيرف بليكسسز والسباينال بارتس اوف اكسسوري نيرف. الهايبوغلوسال كانال وينها؟ هاي الهايبوغلوسال كانال شايفينها
just above the foramen magnum. هاي اسمها hypoglossal canal, بيطلع منها ال hypoglossal nerve. الجوجولار فورامن, هي الجوجولار فورامن بين البيترس بارت والاوكسيبيتال بون, بيعدي منها السيجمويد ساينس, بصير اسمه internal jugular vein, بيعدي منها internal بيعدي منها inferior petrosal sinus, بيعدي منها 9 و10 و11 cranial nerves. الانترنال acoustic meatus اللي هي هذه موجودة على posterior aspect of the petrous part of temporal bone, بيعدي منها الفاشيال اللي هو 7th cranial nerve والvestibulocochlear اللي هو 8th cranial nerve. طيب هذا الانترنال برضو للكرينيال كافيتي بتطلعوا عليه في الانتيريور والميدل والبوستيريور كرينيال فوسي زي ما احنا شايفين. بس هنا بدنا نطلع من عند الانترنال اوكسيبيتال بروتيبرانس, هاي هذا جروف فور ذا ترانسفيرس ساينس, وهذا جروف فور ذا سيجمويد ساينس, رايح باتجاه جروف فور ذا سيجمويد لانه عامل زي حرف الاس مو سيجمويد, رايح باتجاه الجوجولار فورامن. Fractures of the posterior cranial fossa ممكن تؤدي إلى escape of blood into the nape of the neck من خلال foramen magnum, وتكون هذا accumulation of blood deep to the post vertebral muscles. The mucous membrane of the roof of the nasopharynx may be torn لأنه ماسك في البازيلر part of occipital bone من تحت. لو جينا شفنا هنا هاي شايفين هذا البازل بارت, وهذا بتكون هيك سلوبينج منحدره بسموها كلايفس, بسموها كلايفس يعني منحدر اللي هو البازل بارت من تحت يعني من برا من الانفيريور سيرفيس ماسك فيها النيزو فارينكس. الفراكتشرز مي افكت ذا 9th 10th and 11th cranial nerves لكن ال 12th cranial nerve is not damaged because the hypoglossal canal محاطة ب strong bony walls, وبالتالي بكون أقل عرضة للدمج due to fractures affecting the bones of the posterior cranial fossa. قبل ما نتكلم عن neonatal skull بنعمل review سريع للفورامينا of the anterior, middle and posterior cranial fossae. أول شغلة عندي الكريبريفورم بليت أوف إثمويد, هايو هنا كريبريفورم بليت أوف إثمويد ترانسميت ذا أولفاكتوري نيرف فايبرز. بعدك بيجي عندي الأوبتيك كانال, تيجي عندي الأوبتيك كانال, هي الأوبتيك كانال ترانسميتس ذا أوبتيك نيرف أند أوفثالميك أرتري. بعدك عندي superior orbital fissure between the greater and lesser wings of sphenoid transmits oculomotor nerve, trochlear, ophthalmic nerve, abducens nerve مع ophthalmic veins أيضا. بعدك ال ROS اللي هو foramen rotundum which transmits the maxillary branch of the trigeminal nerve, foramen ovale mandibular division of the trigeminal nerve, and finally foramen spinosum transmits the middle meningeal artery and vein. والفورامين لاسيرام هيو موجود هنا which فورامين لاسيرام which transmits the internal carotid artery and the sympathetic plexus. احنا نتكلم عن الفورامين لاسيرام في superior view, لكن في inferior view ما بتكون الفورامين لاسيرام مغلقة بكارتليج. خلينا نروح على الأذر فورامينا of the skull. لو جينا هنا بيظهر عندي بداية الانترنال أكوستيك ميتس, هاي الانترنال أكوستيك ميتس إذا شايفينها, هاي الانترنال أكوستيك ميتس موجودة في posterior aspect of the petrous part of temporal bone transmits the 7th and 8th cranial نيرز. بعد كده لو رجعنا لتحت بنلاقي في عندي ال شو اسمه جوجولار فورامين, هاي الجوجولار فورامين ترانسميتس ذا سيجمويد ساينس, انفيريور بتروسال ساينس, 9 و10 و11 كرينيال نيرفز. بعد كده تيجي عندنا الفورامين ماجنم واضح مع مالتيبل ستراكشرز بيعدي منه
الفورامين لاترم زي ما حكينا ايضا موجود، الستايلوماستويد فورامين، الستايلوماستويد فورامين بشوفه من تحت لكن ما بشوفوش من جوا الكرينيال كافيتي. لو ارجع تاني اجي اطلع على، بضل في عندي الهايبوغلوسال كانال، هاي الهايبوغلوسال كانال اذا شايفين، نعم هاي الهايبوغلوسال كانال، الهايبوغلوسال كانال ترانسميتس ذا هايبوغلوسال نيرف، اذا ملاحظين هاي الهايبوغلوسال كانال شايف جاست اباف ذا كوندايلر بارت اوف ذا اوكسيبيتال بون. هيك بكون كل الفورامينا اللي احنا حكيناها واضحه وفيها كل الستركتشرز اللي بتطلع او بتعدي من هذه الفورامينا ايضا واضح. خلينا الان نروح على نتكلم على النيونيتال سكال، ايش هو الفروقات بينها وبين الادلت سكال. طبعا النيونيتال سكال فيها disproportion between the facial bones and the cranial bones، بنلاقي انه نسبة الحجم تبعت البونز اوف ذا فيس مقارنة بالكالفيريا تقريبا 1 إلى 8 يعني التومن، بينما في الادلتس بتكون 1 إلى 3. البونز اوف ذا فولت اوف ذا سكال are ossified in membranes لأنها flat bones، والbones of the base of the skull are ossified in cartilage. في عندي anterior and posterior fontanelles، ال anterior fontanelle هي موجودة هنا between the frontal and parietal bones، وال posterior fontanelle موجودة بين ال parietal وال occipital bones. وفي عندي two other pairs of fontanelles اللي هما sphenoid and mastoid fontanelles. هذول fontanelles مهمين جدا for molding of the skull، يعني بنلاقي انه البارايتال بون بتركب فوق البارايتال بون تبعت الاذر سايد، والتو بارايتالز بيجوا فوق الفرونتال بون في محاوله لتصغير حجم الراس during delivery of the baby normal vaginal delivery. مهمين جدا الفونتانيلز، وما دول بيسكروا تقريبا يعني عند بعد شهر ونص. البوستير فونتانيل closes soon after birth، والانتير فونتانيل بيسكر تقريبا على عمر 18 شهر من حياة المولود. بنلاقي لهم أهمية في growth and development of the brain، بيكبر الدماغ، وجود الفونتانيلز بيسمح للرأس انها تكبر وتتمدد وتالي تزيد الحيز تبع الكرينيال كافيتي. The tympanic membrane is nearer to the surface and faces more inferiorly. Tympanic membrane, the external auditory meatus is almost entirely cartilaginous in the newborn. بكون البوني بارت منها قليل. المستويد بروسيس هي مش موجود ابدا عند الولادة. المندبل كمان has right and left halves at birth. لو رجعنا بلاقي في عندي symphysis mentae زي سوتشر بيفصل، او cartilaginous joint بيوصل right and left halves of the mandible. frontal suture كمان موجود بيسكر عند عمر 3 شهور الى 9 شهور من الحياة. بنلاقي انه two halves fuse at the symphysis mentae by the end of the first year. اذا ملاحظين كمان الانجل between the ramus and body of the mandible obtuse angle يعني منفرجة شوية، بينما في الأدلتس بتكون more or less right angle قائمة. ال coronoid process، هذا coronoid process of the mandible اللي هو مغطى بالزيجوماتيك arch is lying at a superior level to the head، بمعنى هي ال head of the mandible، وهي ال coronoid process بكون أعلى من ال head، والريمس شوية مايل وعامل زاوية قائمة مع عامل زاوية منفرجة مع البادي. It is only after eruption of the permanent teeth that the angle of the mandible assumes the adult shape and the head and neck grow so that the head comes to lie higher than the coronoid process. يعني في البداية بكون الكورونويد أعلى، لكن لما يصير بروز الأسنان الدائمة عند الطفل بيبدأ المندبل ياخد شكل الأدلت شيب ويكون رايت أنجل،
والكورونايد بروسس بيكون at a lower position than the head of the mandible. أعزائي الطلبة بهيك بنكون أنهينا الجزء الثاني والأخير من محاضرة الأوستيولوجي of the head. تكلمنا فيها عن the bones of the skull. تكلمنا من كل views anterior, posterior, superior, lateral and inferior views. بعد أخذنا transverse section في السكال. فتنا على الكرينيال كافيتي ودرسنا الانتيريور ميدل اند بوستيريور كرينيال فوسي. وفي خلال هذه الموضوعات المختلفة تناولنا العديد من الكلينيكال كوريليشنز اللي بتهمنا في الاوستيولوجي اوف ذا هيد. اتمنى لكم كل التوفيق والسداد. الى ان نلقاكم في المحاضرة القادمة، هذه تحياتي والسلام عليكم ورحمة الله وبركاته.